انار دے کم از کم ترے پا، ادھ کلو دا ہک داݨا، اے ݙیکھو چیک کرو، میں تہاکوں ݙکھیندا پیا، اے ہے بہترین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے حاضر ہو، کھلدے تے حاضر ہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سبزی والا 303۔ اڄ جیڑھا ولاگ ہے نا، ٻہوں ہی سارا مزیدار تھیوݨ والا ہے۔ تساں نا، میں تہاکوں ݙسݨا پیا کہ اڄ جیڑھی انار دی پوزیشن ہے نا، انار بہترین ماشاءاللہ مل ڳئے۔ اڄ مہانگا تے ہے ٻہوں سارا، تے ٻہوں سارا چنڳا مل ڳئے، صاف ستھرا رتا لال، میں تہاکوں ݙکھیندا پیا بہترین۔ اے ݙیکھو فروٹ ہے جی، اے نکھتا لاتے انار بہترین سوہݨا جیہا، ٹھیک ہے، رتا لال موٹا انار ہے بہترین۔ تے داݨا جو وی ہے سارا پکا ہے، کچا کائنی۔ انگور چیک کرو، بہترین تے چنڳے انگور ہن ماشاءاللہ۔ اے ݙیکھو، ماکھی ہے نا جیڑھی انگوراں تے آئی ٻیٹھی ہے، کھاندی پئی ہے، ولوڑی جو پئی ہے ماشاءاللہ۔ ویور تساں امرود ݙیکھ گھنو، امرود بہترین، امرود لاتھے چا، اے لاتھے وے، ٹھیک ہے۔ تے امرود جیڑھا ریٹ ہے نا، ٻہوں سارا سستا ریٹ ہے، ٻہوں سارا ہی، ٻہوں سارا ہی۔ تساں سوچ وی نہیں سڳدے کہ ریٹ ایندا کیا ہوسی، ٻہوں سارا سوہݨا ریٹ ہے۔ تے امرود وی چیک کرݨا تہاکوں ݙکھلیندا پیا میں، بہترین امرود ہے۔ تے اے امرود چیک کرو، بہترین سوہݨا امرود لاتھے، ذرا پکا ہوا ہے، ہیں وجہ کنے تہاکوں ایویں ݙسدا۔ انار ہے جیڑھا نا ٻہوں سارا سوہݨا تے مٹھا کھنڈ انار ہے بہترین۔ میں تہاکوں داݨا ہک چا کنے تے تہاکوں ݙکھلیندا پیاں تے اے ݙیکھو سوہݨا داݨا ہے ماشاءاللہ پکا بہترین۔ اے ذرا مٹھا ہے جیڑھا نا ٻہوں سارا۔ میری ویور سبزی the routine ہے، میں تہاکوں ݙکھلیندا پیاں سبزی۔ اڄ میں جیڑھا نا کھیرا وی آنے کیونکہ سلاد واسطے ٻہوں سارے بندے منگدن، ہیں وجہ دے۔ اے ݙیکھو اے بہترین کھیرا لاتھے چا سوہݨا۔ تے سبزی چیک کرو، سبزی بہترین، تازی بالکل۔ بینگن ہے جیڑھا نا صرف 60 روپے کلو لا ݙتے سے ختم کرݨ واسطے۔ اے ہے جیڑھا لمبا کوسا ہے، اے ہی 60 روپے لا ݙتے سے بہترین۔ تے گاجر ہے جیڑھی، گاجر 100 روپے کلو چلدی پئی ہے بہترین۔ تے پھول گوبھی وی 100 روپے کلو۔ آلو ہے جیڑھا او ہی 160 روپے کلو لئی پیوں، 150 روپے لا ݙیسوں لوکیں کوں سارے بہترین۔ ویور جیڑھا ہے نا کیلا ہے نا جیڑھا ٻہوں سارا چھوٹا ملیے ساکوں، خراب ملیے، پیٹی ہے جیڑھی نا صحیح نہیں ملی میکوں۔ ٻہوں سارا جیڑھا ہے نا چھوٹا داݨا ہے، چھوٹا داݨا خراب کریندے، جیڑھا ہے گاہک ہے نا جیڑھا او نہیں چیندا کیلا۔ تو کیلا چیک کرویندا، اے ݙیکھو کہیں پاسوں پھٹیا پیا، کہیں پاسوں کیا تھیا پیا، کہیں ویلے کیا تھیا پیا۔ ول پچھے اتھاں جیڑھا ہے نا پھٹے ہوئے تے ماکھی ٻہہ ویندی ہے، اے خراب کر ویندی ہے، ولا پچھے وکدا ہے نا۔ ولا پچھے ٻئے جیڑھے کھڑے ہوندن، او پچھے خار کریندن، پچھے گھندا نہیں گاہک۔ ولا تے پچھے ولیا ویندے۔ اے ݙیکھو چیک کرو، کئی کئی خزانہ کیا سارے اے ݙیکھو، سارے چیرے کھڑے۔ اے پر چریندے کیوں ہن، تہاکوں پتہ ہے، اے زور دی وجہ کنے چریندن، کیونکہ انہیں کوں طاقت آندی ہے، پاݨی ݙیندن، کھاد پاݨی ݙیندن، ہیں وجہ کنے طاقت بڑھیندن، ولا پچھے موٹے تھیندن، ہیں وجہ کنے اے پھٹیج پوندن۔ اگر ایں ولاگ دا اینڈ پکڑیندے تھیں، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھا ویڈیو پہنچے۔ لائک، خدا حافظ۔